وقالت تك تك ديد ديد غير الوطن لا ما نريد. وقالت تك تك ديد ديد غير الوطن لا. وقالت تك تك ديد ديد غير الوطن لا ما نريد. وقالت تك تك ديد ديد غير الوطن لا ما نريد. والله يا شباب الشباب تعاني، اول واحد اني الشغل اذاني من الصغر، شاب وبنص عمري وانزلاق بظهري، ليش وقت ما ادري هيك استمر. والله شباب والله شباب والله شباب والله شباب. المحفظة تعاتبني تقول لي هذا الشرني، شو وقت تفرعني بيش تنفلس، تقول لي مالك نية تحن علي شوية، فلوس تشمر بيه خايب دحيت.